ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو ۾ 23 مارچ يوم پاڪستان جي موقعي تي کپرو ۾ هنگورا اتحاد پاران احسان هنگورو، مير محمد هنگورو، جان محمد هنگورو، مولوي مٺو هنگورو، حسن هنگورو جي اڳواڻي ۾ هنگورا هائوس کان ڪيترن ئي ماڻهن جي ريلي ڪڍي وئي جيڪا ٿاڻي کان ٿيندي شهيد چوڪ کپرو تي پهتي جتي ريلي کي خطاب ڪندي اڳواڻن چيو ته اسان کي خوشي آهي ته اسان پاڪستان ۾ رهون ٿا ۽ آزاد زندگي گذاري رهيا آهيون، هن ملڪ لاء اسان جي وڏن ۽ پاڪ فوج جون قربانيون آهن، ريلي ۾ موجود ماڻهن پاڪستان زنده باد جا نعرا هنيا، آخر ۾ پاڪستان جي خوشحالي لاء دعا پڻ گهري وئي. هم اس وقت آل پاڪستان هنگورا اتحاد ڪي طرف سي 23 مارچ ڪو يوم يڪجهتي پاڪستان ڊي ڪي حوالي سي هم سيليبريٽ ڪر رهي هين اور آل پاڪستان هنگورا اتحاد هماري ايڪ تاريخ هي جس مين 65 71 ڪي جنگ مين ڪافي هماري غازي اور شهيد هين اس وقت بهي جو نوجوان کڙي هين يه پاڪ فوج ڪا حصه هين يه هنگورا برادر سي تعلق رکتي هين پوري پاڪستان مين يه منايا جا رها هي اس مين هم پاڪ فوج ڪو خراج تحسين پيش ڪرتي هين يوم يڪجهتي پي عزم ڪرتي هين ڪه انشاء الله جب تڪ سانس هي هم اپني طرف سي هر ممڪن انشاء الله اس ملڪ ڪي ترقي ڪي ليي جان بهي دينگي هر وسائل ڪو استعمال ڪرينگي اس حوالي سي هم ني يه ڇوٽا سا پروگرام رکا هي انشاء الله اس پروگرام ڪو مزيد ڪرينگي. باقي به هماري دوست موجود هين احسان علي باقي به اور انشاء الله اس حوالي سي. پاڪستان هنگورا اتحاد جي طرفان اسان يوم پاڪستان يوم يڪجهتي ڏينهن ملهايون پيا پاڪستان اوڻيهه پنهنجو 23 مارچ 1940 تي قرارداد پاڪستان منظور ٿي ان جي جيڪا پاڪستان وجود ۾ آيو اسان سڀ پاڪستاني قوم سان گڏ آهيون پاڪستان زنده باد پاڪ فوج زنده باد. اسين آل هنگورا طرف برادري طرفان 23 مارچ يوم شهادت پاڪستان ٿيڻ تي خوشي جو اظهار ڪرڻ تي آيا آهيون ۽ سڀئي هنگورا برادري گڏجي اسين يوم 23 مارچ ملهائي رهيا آهيون. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.